بزین ایتأ عده فریسیأن و دینٚ علما اورشلیمٚ جا بموییدی عیسی ورجه و وأورسه‌ییدی: چره تی شاگردأن بزرگأنٚ سنت بجا نأوریدی؟ اوشأن قبلٚ غذا خوردن خوشأنٚ دسأنَ نوشوریدی. عیسی بوگفته: چره شومأن شیمی سنتٚ حفظ کودنٚ وستی خودا حکمَ پا جیر نیهیدی؟ چونکی خودا بفرمأسته: تی پئر و مارَ احترام بنه. و کسی‌یم کی خو پئر یا خو مارَ ناسزا بگه، وستی کوشته ببه. اما شومأن گیدی اگر کسی خو پئر و مارَ بگه، هر کمکی کی تأنستیم شمرَ فدم، وقفٚ خودا بوکودم، د اون مجبور نییه کی به ا صورت خو پئر و مارَ احترام بنه. شومأن اطویی شیمی سنتٚ حفظ کودنٚ وسی خودا کلامَ باطلَ کونیدی. ای ریاکارأن، اشعیایٚ نبی درباره‌یٚ شومأن چی خب پیشگویی بوکوده کی بوگفته: ا قوم خوشأنٚ زبانٚ امرأ مرَ احترام نیهیدی، اما اشأنٚ دیل می جا دوره. اوشأنٚ عیبادت کودن بیهوده‌یه، چونکی اوشأن فقط رسمٚ بشری‌یَ تعلیم دیهیدی. بزین عیسی او مردومأنَ خو ورجه دوخوأده و بوگفته: مرَ گوش بدید و بفهمید. اونچی کی آدمٚ دهنٚ میأن وارد به، اونَ نجسَ نوکونه، بلکی اونچی کی اونٚ دهنٚ جا بیرون ایه، آدمی‌یَ نجسَ کونه. او وخت شاگردأن اونٚ ورجه بموییدی و بوگفتیدی: دأنی کی فریسیأن تی گبأنَ به دیل بیگیفتید؟ عیسی بفرمأسته: هر نهالی‌یَ کی می آسمانی پئر زیمینٚ رو نکأشته بی، ریشه‌کن به. اوشأنَ به حالٚ خودشأن بنید. اوشأن کور ایسیدی و کورأنَ راهنمایی کونیدی. هر وختی کی ایتأ کور عصاکشٚ ایتأ کورٚ دیگر ببه، هر دوتأ چا دورون دکفیدی. پطرس بوگفته: ا مثلَ امیرَ توضیح بده. عیسی جواب بده: شومأنم هنوز نفهمستیدی؟ آیا نأنیدی کی هر چی کی دهنٚ جا شکمٚ دورون شه، بزین دفع به؟ ولی او چیزأنی کی دهنٚ جا بیرون اییدی، جٚه دیل گفته بیدی و هشأنیدی کی آدمی‌یَ نجسَ کونیدی. چونکی فکرأنٚ پلید، قتل، زنا، بی‌عفتی، دوزدی، شهادتٚ دروغ و تهمت دیلٚ جا بیرون ایه. ا کردکارأنه کی آدمَ نجسَ کونه، نه نوشوسته دسٚ امرأ غذا خوردن. عیسی راه دکفته بوشو منطقه‌یٚ صور و صیدون. ایتأ روز ایتأ کنعانی زنأی کی اویه شین بو، بمو عیسی ورجه و صدایٚ بلندٚ امرأ بوگفته: آقا جان، ای داوودٚ پسر، مرَ رحم بوکون. می دوختر دیوزده بوبوسته و خیلی عذاب کشه. ولی عیسی هیچ جوابی نده. تا اینکه اونٚ شاگردأن جلو بموییدی و اونٚ جا بخوأستیدی: اونَ اوسه کون بشه، چونکی هطو ایجگره زنأن امی دونبالسر امون دره. عیسی جواب بده: خودا مرَ فقط ایسرائیلٚ اویرَ بوسته گوسفندأنٚ وستی اوسه کوده. اما او زنأی بمو و اونٚ جلو زانو بزه و بوگفته: آقا جان، مرَ کمک بوکون. عیسی وأگردسته بوگفته: زأکأنٚ نانَ فیگیفتن و سگأنٚ جلو تأودن کارٚ درستی نییه. ولی زنأی بوگفته: بله آقا جان، ولی سگأنم جٚه خورده‌یأنی کی خوشأنٚ صاحبٚ سفره سر کفه خوریدی. بزین عیسی بفرمأسته: ای زن، تی ایمأن پیله دانه‌یه، تی خوأسته برآورده به. او لحظه‌یم اونٚ دوختر شفا پیدا کوده. ماما. عیسی رأ دکفته و دریاچه‌یٚ جلیلٚ کناره دوارسته بوشو کوه بولندی سر و اویه بینیشته. مردومأنٚ زیادی اونٚ ورجه بموییدی و خوشأنٚ امرأ شلأن و کورأن و افلیجأن و گونگأن و مریضأنٚ زیادٚ دیگری بأوردیدی و عیسی پا ورجه بنه‌ییدی و اون اوشأنَ شفا بده. مردوم چون دییدی کی لالٚ آدمأن به گب بموییدی، ایفلیجأن شفا گیریدی، شلأن رأ شیدی و کورأن دینیدی، هنٚ وسی قاقَ بوستیدی و ایسرائیلٚ خودایَ ستایش بوکودیدی. عیسی خو شاگردأنَ دوخوأده و بوگفته: می دیل ا مردومٚ ره سوجه، چونکی الأن سه روزه کی می امرأ ایدی و چیزی خوردنٚ ره نأریدی. نخوأیم اشأنَ گوشنه اوسه کونم، نوکونه کی راه میأنی ضعف بأورید. شاگردأن بوگفتیدی: ا بیابانٚ میأنی ا همه مردومٚ سئرَ کودنٚ وسی نانٚ کافی جٚه کویه تأنیم بأوریم؟ عیسی وورسه: چنتأ نان دأریدی؟ بوگفتیدی: هفت‌تأ نان و چنتأ کوژدأنه ماهی. عیسی مردومَ بفرمأسته زیمینٚ سر بینیشینید. او وخت هفت‌تأ نان و چنتأ ماهیَ فیگیفته، خودایَ شکر بوکوده، اوشأنَ خورد کوده و خو شاگردأنَ فده و اوشأنم مردومَ فده‌ییدی. همه بوخوردیدی و سئرَ بوستیدی. و شاگردأن خورده نانأنی کی بمأنسته‌بو جمع کودیدی و اوشأنٚ امرأ هفت‌تأ زیبیل پورَ بوسته. تعدادٚ کسأنی کی غذا بوخوردیدی، غیرٚ زنأکأن و زأکأن، 4000 نفر بید. بزین کی عیسی مردومَ اوسه کوده بیشید، خودشم قایقٚ سوارَ بوسته و بوشو منطقه‌یٚ مجدل.